مجمعین جتنا اس کام کی مخالفت کی جائے اتنا ہی دل کے اندر اتنا ہی یقین کام کے اوپر شلا جاتا حضرت جی مولانا یوسف صاحب رحمتہ اللہ علیہ اس بات کو ہم ہم سے بیان فرمایا کرتے تھے کہ اس, کام میں اس کام میں یہ ایک خاصیت ہے کام کرنے والوں کی اور کام پر اصل وہ آدمی ہے کہ جتنی اس کی مخالفت کی جائے اس کا یقین کام پر بڑھتا چلا جائے یہ چیز نبوت میں بھی پائی جاتی ہے اور یہ چیز صدیقیت میں بھی پائی جاتی ہے یہ چیز دونوں جگہ پائی جاتی ہے نبوت میں بھی اور صدیقیت میں بھی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو آپ کے چچا نے بلایا ابو طالب پوری قوم ان کے پاس جمع ہوئی کہنے لگے کہ اپنے بھتیجے کو بلائیے اور آپ ان کو بتائیے کہ وہ ہمارے دین کو بلا گئے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم وہاں پہنچے فرمایا ابو طالب نے اے میرے بھتیجے دیکھو یہ تمہاری قوم آئی ہے اور تمہاری قوم رہی ہے اللہ کے کوئی جا کر آسمان سے سورج کر شولہ لے کر آ جائے یہ بات ممکن ہے دائے ہاتھ پر چاند بائے ہاتھ پر چاند دائیں ہاتھ پر سورج بائے ہاتھ پر چاند رکھ دیا جائے یہ بات ساری دنیا کا خزان الگ الگ روایت ہے یہ سب مجھے دے دیا جائے یہ تو ممکن ہے لیکن جس کام کو میں لے کر آیا ہوں میں اسے چھوڑ دوں اس سے پیچھے ہٹ جاؤں یہ ممکن نہیں یہ آپ کو ہر جگہ ملے گا چہرے کا رنگ بدلا ہوا ہے کپڑے کا رنگ بدلا ہوا ہے بیٹی رو رہی دیکھ کر ابا جان ہمارے ساتھ ایک تک ہوگا فرمایا اے میری بیٹی رو مت کوئی کچا پکا گھر ایسا باقی نہیں رہے گا جہاں تیرے باپ کا دین داخل نہ ہو جائے عزت والے عزت سے قبول کریں گے جو عزت سے قبول نہیں کریں گے و رسوا ہو کر انہیں بات کو قبول کرنا پڑے گا یہ یقین ہے جیسا حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا یقین حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا واو اور پھر دوسری طرف ابو بکر رضی اللہ تعالیٰ دیکھئے تو صحیح کتنے سخت ترین حالات ہیں عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ملہم ہاتھی امہ اس امت کے ملہم ہیں کیسی فرمانے اے ابو بکر ابھی وقت نہیں ہے جماعت کی بھیجنے کا نہیں عمر جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فیصلہ فرما دیا ہمیں تو اس فیصلے پر رہنا ہے تم تو بڑے مضبوط تھے زمانہ جاہلیت میں اب کیا ہو گیا یہ رضی اللہ ایسے حال کے اندر جماعت کو روانہ فرمایا ہے یہ ہمت کی چیز ہے اس واسطے حالات آتے ہیں حضرت فرمایا کرتے تھے حالات آئیں گے حالات میں جمنے کا نام ہی ایمان ہے حالات میں جمنے کا نام کیا ہے ایمان ہے جتنا دعوت کے اوپر حال آتے ہیں اور جتنے حالات کام کے اوپر آتے ہیں کام کرنے والے کے اوپر آتے ہیں اتنا حال کسی اوپر نہیں آتا الف لام <pronouns> میم احسب الناس ان یترکو ان یقولو آمنا وہم لا یتنون یہ اپنے آپ کو ایمان والے کے اور ہم ان کی آزمائش نہ کریں ایسا نہیں ہو سکتا ہم دوستو بزرگ বলুন জি এই কাজের আযমত দিলের মধ্যে যত বেশি হবে এই কাজের হ্যাঁ গুরুত্ব দিলের মধ্যে যত বেশি হবে হ্যাঁ তার গুরুত্ব দিলের মধ্যে বুঝবে তত সেই কাজের মধ্যে জানতে পারবে তত বেশি তার মধ্যে কাজের হ্যাঁ এরকম মানে গভীরতা তার মধ্যে আসবে সে তত বেশি কাজের মধ্যে জানতে পারবে এবং এই কাজের مخালাফাত বিরোধিতা যত বেশি হতে থাকবে ওই বিরোধিতারdataLayer সাপিতে যে দিন আলো করতে থাকবে সাথীদের একদিন আরো বাড়বে কাজের উপর তারা মজবুত হবে বিরোধিতা যত আসবে বলেন যে এই তরদিকটা নবরতের জামালায় ছিল এবং এবং সিদ্দিকি জামালায় এই তরদিবে ছিল অর্থাৎ যত বিরোধিতা তত বেশি কাজের উপর মজবুতি তত বেশি অটল হওয়া হ্যাঁ তো বলেন যে হুজুর সাল্লাহ আলহিউসাল্লামের জামালায় কিরকম বিরোধিতা আসতেছে

এক হাতে যদি আমার সূর্য দিয়ে দেয় আরেক হাতে চাঁদ দিয়া দেয় আ মানে যেটা অসম্ভব জিনিস দুনিয়ার সমস্ত খাজনা সবকিছু অথচ আমার হাতে দিয়ে দেয় মানে সবকিছু দিতে পারে কিন্তু এই কাজকে আমি কখনো ছাড়তে পারবো না এই কাজ কখনো আমি ছাড়বো না আল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম এরকম তারপর মুযদু বলেন যে আজ فاطمه রাদিয়াল্লাহু তাআলা ঘরে আল্লাহর রাসূল সাল্লাল্লাহু সাল্লাম গেলেন

আহ হযরত আবু নুসর সিদ্দিক রাদিয়াল্লাহু তাআলাও তিনি উঠুন আরে তুমি তো তুমি তো এখন কি হয়ে গেছো আফনুশার মতো কথা বলতেছ আরে না জামাতকে পাঠাইতে হবে এই জামাত যাবে হযরত আবু নুসর সিদ্দিক রাদিয়াল্লাহু তাআলাও আরে উঠুন এই কথা কে বলতে পারে যার সে মেকিন আছে হালাত থেকে কোনো প্রভাবিত না সব অবস্থায় জামাত রওনা হইতেই হবে বলে এটা এদিনের আরেক বলতে পারে حالت جبھی تھا گئی من اس لئے امر بالمعروف اور نہیں عن مل اچھائی کا حکم اور برائی سے روکنا یہ ایک بڑی ذمہ داری کا نام رضی اللہ تعالیٰ نہ فرماتے ہیں چہرے کا رنگ بدلا ہوا حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا آپ داخل ہوئے گھر کے اندر وضو فرمائی اور ممبر پر تشریف لے گئے اور فرمایا امر بالمعروف کرتے رہو نہیں عن المنکر کرتے رہو ورنہ اللہ جل جلال و عمد تمہارے اوپر اگر تمہارے اوپر ظالم بادشاہ مت مقرر ہو گیا تم اس کے لئے بخلاف بدعا کرو گے تمہاری بدعا قبول نہیں ہوگی میرے محترم دوستو بزرگو اس ذمہ داری کو سب سے پہلے سمجھنا چاہیے جب تک ہم اس ذمہ داری کو نہیں سمجھیں گے اس وقت ہی ذمہ داری کو ادا بھی نہیں کر پائیں مثال دی گئی حدیث شریف کے اندر کچھ لوگ ہیں جو کشتی کے نیچے کے حصے میں کچھ لوگ ہیں جو کشتی کے اوپر کے حصے میں نیچے والے بار بار پانی لینے کے لیے اوپر جاتے ہیں نیچے والے بار بار پانی ان سے سے تکلیف ہوتی ہے انہوں نے سوچا ہم کشتی کے اندر ہی ایک سوراخ کر دیں ہم کشتی کے اندر ایک سوراخ کر دیں اگر ان کو کشتی میں سوراخ کرنے سے نہیں روکا گیا ہاتھ ان کا نہیں پکڑا گیا اور انہیں پکڑ کر نہ روکا گیا تو یہ جتنے بھی لوگ کشتی کے اندر ہیں یہ سب کے سب کشتی کے اندر ڈوب جائیں گے پانی بھر جانے کی وجہ سے بس میرے محترم دوستو ہمارے حضرت فرماتے ہیں جس طرح کشتی میں سوراخ کرنے والا کشتی کو نقصان پہنچا رہا ہے اسی طرح بستی میں ایک گناہ کرنے والا بستی کو نقصان پہنچا رہا ہے ایک بے نمازی بستی کو نقصان پہنچا رہا ہے ہماری فکر ہونی چاہیے اس بے نمازی کو نمازی بنانے کی ایک نیعنی ایک اللہ کا حکم توڑنے والا اگر ہم اس کو نہیں روکنے کی فکر کر رہے تو یہ بستی کو نقصان پہنچا رہا ہے اس لیے میرے محترم دوستو چل پھر کر دعوت کا ماحول بنانا آدمی جتنا دعوت دیتا ہے اتنے ہی دین پر استقامت ہوتی ہے বলেন যে দাওয়াত যখন দিতে থাকবে তখন দোয়াও কবুল হবে দাওয়াত যদি না দেয় আমার বিল মারুফ নাই আলির মুনকার যদি না করে তাহলে জালেম বাচ্চা আল্লাহ নিযুক্ত করবেন আর সে বদা করবে কিন্তু কোন তার দোয়া কবুল হবে না রজু সাল্লাহ আলী সাল্লাম মিম্বরে গেলেন বসলেন আর এই কথাগুলো বললেন যে তোমরা সৎ কাজে আদেশ অসৎ কাজে নিষেধ করতে থাকো আর না হলে তোমরা তোমরা দোয়া করলেও দোয়া কবুল হবে না এটা হলে এত গুরুত্বপূর্ণ বলে দাওয়াত এরকম ভাবে দিতে হবে বলে এটা এটা কত এটা যে কত গুরুত্বপূর্ণ বলেন যে অনেক কোন ব্যক্তি যদি এরকম ভাবে জাহাজের নিস্তালায় থাকে কিছু লোক উপরের তলায় আছে আর নিচতলা বলারা ওইখানে সিদ্ধ করতেছে ফুটে করতেছে উপর বলারা যদি তাদেরকে না আর ভিতরে পানি ঢুকে যায় তাহলে কি হবে বলে এই কিস্তি ডুববে আর সব শেষ হবে বলে মহাল্লার মধ্যে মহাল্লার মধ্যে মানুষ নামাজ ছায়া দিতেছে ওই বেনামাজি হইয়া ওই কিস্তিকে তারা কি করতেছে ফুটা করতেছে হ্যাঁ ওই গুনাহের দ্বারায় কিস্তিকে ফুটে করতেছে যদি তাদেরকে না রোকা হয় যদি তাদেরকে না ফিরানো হয় তাহলে ডুববে আর সবার জন্য ধ্বংস আসবে এই জন্য তাদেরকে ফিরাইতে হবে এই জন্য দাওয়াতের মেহনত করতে হবে এটা দাবাতের দ্বারায় ওই দাওয়াত দিয়ে দাওয়াত দিয়ে দিয়ে জন জন দাওয়াত দিয়ে বিক্রি বিক্রি দাওয়াত দিয়ে ওইরকম মাহল তৈরি করতে হবে ওইরকম ডিডি মাহল বানাইতে হবে پھر میرے محترم دوستو یہ بڑی اہم بات ہم نے آپ کے سامنے رکھی ہے کہ دعوت سے دین پر استقامت ہوتی حکیم الامت حضرت مولانا اشرف علی خان بھی رحمۃ اللہ علیہ فرمایا کرتے تھے جس چیز کو میں اپنے اندر پیدا کرنا چاہتا ہوں میں دوسروں کو اس کی دعوت دیتا ہوں دوسروں کو دعوت دینے کی وجہ سے میں عمل کرنے والا بن جاتا ہوں دوسروں کو روکنے کی وجہ سے میں خود رکنے والا بن جاتا ہوں اس واسطے حضرت جی مولانا صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کرتے تھے دعوت داعی کی اپنی ذات کے لیے ہے ہمارے حضرت جی فرماتے ہیں دعوت داعی کے لیے بطور ترکیز ہے مدعو کے لیے بطور ترکیز ہے ایک ہوتی ہے ترکیز ترکیز کہتے ہیں نیزے کے گاڑنے کو جس طرح زمین کے اندر نیزہ گاڑ دیا جاتا ہے اس طرح دعوت کے دینے سے بات دل کے اندر گڑ جاتی ہے بات دل کے اندر بس جاتی ہے بات دل کے اندر بیٹھ جاتی ہے اب جو مسلمان دین سے پیچھے ہٹا جا رہا ہے سنتیں چھٹتی جا رہی ہیں فرائض کے اندر کمی آتی جا رہی ہے لباس تبدیل ہوتا جا رہا ہے چہرے بدلتے جا رہے ہیں جس چیز کی دعوت دینا مسلمان چھوڑ دے گا وہ چیز دھیرے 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 دھیرے, دھیرے ہو کر زندگیوں سے نکلنی شروع ہو جائے گی حضرت فرمایا کرتے تھے دین ایک حال پر نہیں رہتا اپنے کے ایک حال پر دین کو چھوڑ دیں مولانا الیاس صاحب رحمت اللہ علیہ وسلم صاحب چاہیے بڑا عمدہ منفوظ ہے فرماتے تھے باغ کی طرح ہے باغ باغ میں پانی اور ہوا اگر موافق آ رہی ہے تو باغ ہریالی کی طرف زیادہ چلا جائے گا لیکن اگر باغ کو پانی اور ہوا موافق نہیں آ رہی ہے تو باغ سوکھنے کی طرف جانا شروع ہو جائے گا ایک سی حالت پر رہے ایسا ممکن نہیں ہے یا تو ہرا ہوگا یہ سوکھے گا یہ تو اچھائی کی طرف جائے گا یہ نیچے کی طرف آئے گا یہ اس کو سوچنا چاہیے اچھی طریقے سے اگر ہم دین کے اندر محنت میں نہیں ہے اور کام کے اندر آگے بڑھنے کی ہمیں فکر نہیں ہے تو ایک حال پہ نہیں رکیں گے یہ تو بڑھیں گے یا گھٹیں گے میرے محترم دوستو یہ حضرات صحابہ رضی اللہ مجمعین کسی بھی ماحول میں ہوتے کسی بھی حال میں ہوتے اپنے دین کے دعائی ہوا کرتے تھے اپنے دین کے دعائی ہونے کی وجہ سے بڑی سے بڑی طاقت بڑی سے بڑی لالچ بڑی سے بڑی حکومت وہ انہیں متاثر نہیں کیا کرتی تھی وہ انہیں کیا نہیں کیا کرتی تھی متاثر نہیں کیا کرتی مند دعوت بہنوت جو تو چل گئے দিনের উপর তত কি জমা আসবে জমতে পারবে হাকিম মহম্মদ হজত আহমতুল্লা আলাই তিনি এক কথা বলতেন তুমি যে জিনিস নিজের মধ্যে পয়দা করতে চাও ওই জিনিসের তুমি দাওয়াত দাও হজত বালাই আলাই তিনি এক কথা বলতেন যে তুমি দাওয়াত দিবা অন্যকে দাওয়াত দিবা তাহলে এ এটা দিনের মধ্যে তোমার বসতে থাকবে তো বলেন যে দাওয়াত হলো দায়ী যে আছে আমাদের হাসবেদজি এই কথা বলেন যে দাওয়াত যেটা দায়ীকে জমায় মজবুত করে দায়ের জন্য এটা হলো তরকিস আর অন্যের জন্য এটা তো তাবলিক অন্যের কাছে পৌঁছানো হয় দায়ের জন্য এটা হলো তরকিস তরকিসটা হলো কি বলে বর্ষা আছে নেজা যেটা বর্ষা মাটির মধ্যে এভাবে গাড়া হয় হ্যাঁ ওইটা জমে তো ঠিক এরকম দায়ী যখন দাওয়াত দিবে তখন তার দিলের মধ্যে তার দিলের মধ্যে দিন তার দিলের মধ্যে এভাবে জমবে এই জন্য দাওয়াত দিয়ে মাহল বানাইতে হবে হ্যাঁ দাওয়াত দিয়ে এরকম পরিবেশ সুন্দর করতে হবে বলেন এই যে বাগান আছে বাগানের মধ্যে যদি পানি বাতাস এগুলো যদি মুয়াফিক হয় হ্যাঁ তার উপযুক্ত হয় তাহলে ওই বাগান সবুজ শ্যামল হইতে থাকে আর তার সৌন্দর্য বাড়তে থাকে তার শক্তি বাড়তে থাকে আর যদি মেহনত না করা হয় হ্যাঁ তার মধ্যে পানি দেওয়া না হয় আর তার মধ্যে ওইরকম না ভাবা ওইরকম না আসে তাহলে ওইটা ঘাটতে থাকে ওইটা আস্তে আস্তে নষ্ট হইতে থাকে তো মানুষের ইমান ওই রকম যখন